بسم الله الرحمن الرحيم وحن روا إن أمد الصوماليات لقيب سوضو قولها إذا سوق رعيدة حوق دلق صوماليات سيدا الوقتهين مدوين كي أقدم بي لقد صوب الله آخر تانك سنة كي لابدكم إيو سيدين يتبنك عيدة حوق دلق صوماليات وحوق كتير إسكو ديارين بضان إيو أبابلو بضان إيو دقالة بضان أو كوال سعودة لمان قيبها حق دلك سواني أما قبلا ذا دلك ورن هنقدو جبله جبله جبلان هنقدو معاكنا ساوث ويست هنقدو هيرشابيل هنقدو بنادر هنقدو معاكنا هذا قيبت كويلات تناد أما هنقدو سكتر ككونتني أفراد إذا كمرك أباب العادي أدبل مكشري إن دعالو فربلان أو كل دوور أو كل نوعنا أنا نبوسمي لما أنتم قول بالك جاري وشيدتي لقالها ما بقولك وبقول واحد يكرا فلني وأنا سيس أنا مصص أنا هراء سيس أنا وأنا مسرنا إن شاء الله وعرفنا سنة كان لبده كن يسألي تبونك إنه نقوله سنة كي أي كبح حيين كأنت نوديتك وضلك سوماليد وحن ربا إن ومد سوماليد وفرح يو oon u sheego awood badan buu leeyahay ciidanka xoog dowlad Soomaaliyeed oo aad iyo aad ugu filan inuu ku dagaalamo ama la dagaalamo nimanka nabadiidka taasina waa tan keentay in mataqaana ay guulo fara badan oo meelo badan ama shabalada dhexe noqoto ama ha noqoto jubooyinka jubada hoose ha noqoto ama ha noqoto baay bakool ay guulo fara badan ka keeno waxaan marka rabaa inaan iraahdo laba qodob waa sii wadeynaa arintaas waana ku dhirinaynaa waana ku geysay nugu ku geysay ibnaqdi askarteeda ay waa awl boor geysu aha waxa ku niyad jab markasta al shabaab wiilasha yararka ee marin laha habaabiyeen waxa rabaa inay raado war meel khaldan ha ku dhiminina hooyo ku dhashay oo shal mashxaradeysay aaba ku dhalay oo ku faanahay wiil baan dhalay qiimo دي أي كوكو تلا جلين أو كوكو تاو برين أو كوكو تون من الماهن إن المعرض درو كل موتو إن المعرض دور كل موتنا نسيب دروي إن كل موت الله كسور شيء ده وما دع الله هو مركي دي ذلك نبت جلية دي سي أدي وكسور شيء إن كل موت هو نسيب درو وحقي ما وأد كل موت هي ملها مركا وعلى إيه نبغى كاس الشباب ولش يرى أمر هباب سين كدايا haddii dab idan ka tahay nimankiina hoggaamiyo dagaalka soo gala nimanka madaxda al-shabaab oo dagaalka imaada wiil shirka ku leenina meel khalada haddii idan ka dhabtahay oo rabtaan inaad dagaalantaan idinka imaada madaxdiina imaada dagaalka soo gala frontiga keena ama wiilashiina keena ama keena mataqaana xaasaskiina arurteeda keena soo adaarataan dagaalku soo xun yahay meel xun baad ku hoggaaminaysaan ummada Soomaaliyeed waxaan idin ka codsanayaa inaad ka waantoodaan oo ka deysaan ummada Soomaaliyeed dhibaatada iyo ku haysaan iyo dib u dhaca aad u diidaysaan in dalka nabad helo inuu horumar helo aad ka hortaagantiin waxaad hortaagantahay waa dantaadii waxaad hortaagantahay waa walaalka waxaad hortaagantahay waa hooyada danteedii waxaad hortaagantahay waa aabaha hortiyo horumarkiisii ma hortaagdin nin kale faamiliga aad ka dhalatay horumarka ehel lahayd waxaad hortaagantay nimankaas waxaan kula talinayaa inaad ka waantoobaan ood ka doontaan haddaad jaga doontahay meeloo maray leedahay jagadu laakiin inaad is hortaagto ummada Soomaalida horumarkeed oo waliba ku faanto maalka tara shacab masaakiina baawur qarax inta kasoo buuxisay inaad kulayso aad kulayso ay ku ammaan ku tahay waxaan kuleeyahay waa nasiib darro ummada Soomaalidu way ku khasaartay hawartii iyo aabihii ku dhalan way ku khasaar adiguna waa khasaartay aad baa u khasaartay mana ku guuleysanayso waa xaqiiqa noon badan oo dagaalada waa arag ku ah baa waxa la yiri bal warama dagaal waxa uu liita walay ninka gala miduusan ku guuleysanayn kaasa uu liita ugu aqal xun ka ku jirtaan waa dagaal aan lagu guuleysanayn oo la hubo inaan ku guuleysanayn marka ina ka waantowday maarna waxaan rabaa iyadana inaan wax yar ka iraahdo dad caadaystay inay been sheegaan been in loo sheego ummada Soomaaliyeed iyo adduunkaba been in loo sheego oo la rabo beentaas in laga dhigo wax run ah war waxaa la yiri wax la eriyo waxa u gaabisa been wax la dabagalo been baa u gaabisa marka daba salkeeda la tagaya been bay noqonaysa
بينها بين أبور كان منك ومحام كرا استمركز أيوة وليبا كله منها يا ما عيك عليه هي هذا كلام مقعد كله منها لكن أنا وحنا أرجعنا هذا سيرين هذا الشباب لش قية فلية أجندة الشباب أيجار وحلاه دجال كده حيش نقول يساقل دجال حدوح حيل نقول هديك اللي كده يمد بين أبور كي مقيس بدك على نكستو سوماليا أو ينكستو عشنا بيها أو بين غرة وردل كان شرع ولية اللوبين تل كان شرع ولية وأنكو قمنا يا شرع قاس وح هذا هوين وهذا كور قبل دل كه هو شيء وح أن صلى هين دل كه هو شيء بين يبربغاندو أدولو جديد إن كو يقدو هرمركا دل كان إن كو يقدو حسيلوني دل كان إن كو يقدو متقال النبض جريدة دل كاني مالكو جين ميسو قف كاق هذانا يمشي قف كستو سومالي وأوجي وح كشر دل ك مركب بينته دل كداية هذا كداية ويسان وح نغنس أنت تلاوة الله ذيك قالوا وش شرعية لا يمرسيو شرعي دلك أوليكن معي ننو وح الرؤس كم شيء كرو نبغى كان أو محاكرة ذا محاكرة ذا ورياشة يعني نكو إنه كنترول ليه هذا ما ملانا وين أوجين قف وإنه كنترول ليه قف فريلانس مشرو حرق على غبكر مشرو قف والبا وح وشاو أسمع مسؤول كأ وأنا لقده وقال هيا وح بين مركز تكون بحث ليش مركز وحن عاد بقول دقيقة هي هذا نوع أصغر وإذا كوارك أصغر مربعات نظر فلية وحن لا يكون توبة هذا كون توبة نسنا شرعي بقول ما يسان شرعي اللي ذهول جي وحن روا أنا كقتمه وحن أم سنة هي جيسيا شعيرا كعقد الصبر إيه جاره جوشر مرة وإني جاره يا وكرب إني كحريان وح الله وحيد نبديت وح الشباب يوحي كاشر يوحي توجي بربعان ده وده إنك آخر تانك ما رح نكون دمينه يبانوهي ومن الصومالين وحن الله كوجا عنسية سادوه عشان جوش الرادي نسان سادو قرتن كوجا عنسية عيد ما إذا جوا وقول ما ناي هري هم يسوي شيء ده إني إذا حريان كوجا عنسية هوشود إني قبتن هذه أذبح ما سنتين وحن الله الصومالي هنولاته وحن الله حوق درك الصومالي هنولاته أنت عنسية واحد وتعالى وحالك شيء كم وبنت أبوك سلي جوا البروباغندا على الشباب روفنا مخاسي ما حوق دلك سوماليد اما كو غاشاني غالنقود اما كو قيبها نقود اما مركز الا هذا لما هي تاريخ هل قوري ولا قاتي مركه وركاس وا وور بين ابورا اون سلاهين عيد الله عيد او باهر او وريه دبا لله قبتر ديار با ان ان تسنا اما ميل كستو عيدن كو دغيه ان مقاسي لا قادن حبنا لا شبسن ميل شبسن جير بين ابور وي وركاس ور نراد ملا وركاس إن خسارها وقاري الشباب أي مرخاتي كتاهي إن أي ميل والبو قول كستا إسكسو ديبان وما أنت حوق دلك سمالد وكوهايو لور يصدوميو نين والشباب أولي آنو قدين أولي وكوهاي نقعانت كوهاي وآيو يسسو ديبي إي قار لقبتي لكن إنت بدل يسسو ديبي وحاول مالينا يا تلوين كي غوري قاتين قوليها يسسو ديبي بركي واحي أركان إني وردخل دان أي كتاهيين وردخل دان إني إسسحان نقفكو بالآذك وحالي هذا عقلك إلهي وحوسيه مال صح إنه كمره سواء هذو إسركان إني مركو رخل دمين إني دبسك صحين وكماتين ما أنت نك عن تعيدك حوك دلس رك بدن أو نوع عسى كشرة وسودي بأيوك إسخار كده يمي إيه كولا قبته أو دجالك لو قبته أنت وا تاس واحد مركاته أتاي خسارة سو جاري مرك مركاته أتاي الشباب إني خسارة بدن سو جاري مرك خروج مدي عشرين ضد بدن أو نمر نوع عسى السودي بان ما أنت نقول أين إسكسو ديفين ملاه